سٹارٹ۔ اچھا گودا، میکوں ہک ڳالھ ݙسا۔ پچھو۔ ماشاءاللہ، چاچا فریدی وی وچ اڄ آیا ٻیٹھے۔ میکوں اے ݙسا بھئی، کل تساں ماشاءاللہ میچ جت ڳئے، پہلے تہاکوں لعنت ہووے، مبارکباد تھی ڳئی پہلے۔ ہاں، ہاں۔ میچ جت ڳئے۔ زندگی اچ کݙاہیں نہیں وے جتے۔ میکوں اے ݙساؤ بھئی، میں سݨے وے وݙے وݙے لوک گودا ایئں ٹی ویاں بھنی پائن، وچ گودا ہتھ مار ݙیندے، کوئی آ تے کوئی اٹ ماری کھڑے، وݙا وݙا نقصان کر ݙیندے۔ بڑا، بڑا۔ میچ ہرݨ توں۔ چاچا تیݙی ڳالھ نہیں، توں چپ بھائی۔ ہاں، تے نا میکوں اے ݙسو بھئی، اے تہاکوں کیڑھا کیڑھا، مطلب، تہاکوں کیا مسئلہ ہوندے جیڑھا تساں بھئی، اے اپݨا ٹی وی بھن ݙیندو میچ ہرݨ تے، بڑا نقصان کر ݙیندو، کئی لوک سکوٹر چا چا ٹھوکی پئن ہک ٻئے چ۔ کیا سبب ہوندا ہے؟ میکوں تری تے نا روشنی پاؤ۔ چاچا فریدی وی سݨدا ٻیٹھے۔ ہاں، سݨدا۔ نال موجود ہے۔ بھائی، جݙݨ دا ڳئے نا، لعنت ہے۔ مقصد ہے بھئی، وݙے پاپ وی ہوݨے چاہیدن، بزرگ ہوون سہی، سدھا راہ دا ݙکھاون نا بابا۔ ݙسو مرو بھئی، کیا نقصان، گناہ ہے، ثواب ہے؟ کہ توں کیڑا کنے کہ نہیں؟ کیڑا ݙٹھا تاں کائنی۔ ہاں، بندے ݙٹھن کیڑے والے مائی۔ جنہاں ݙو منہ ہن۔ ہاں، او ݙٹھا ݙو منہ والا۔ او کیڑا ہے۔ خدا خراب کرے۔ کیڑا کم کریندے؟ کیڑا، کیڑا، ہر شے دا کم کیڑا کریندے۔ اے آکھݨ دا مطلب، چاچے ہوݨی کوئی کیڑا ہا؟ ہاں، او نو! بندہ ہی مر ڳیا، بندہ ہی مر ڳیا۔ تہاݙے ہی ہݨ مر ڳئے۔ ہاں۔ واہ، ٹھیک ہے، اے ٹھیک ہے۔ ہاں۔ پچھلا پر او تاں ٹائم نال چھوڑ تے منہ کر ڳیا۔ چاچا۔ ہاں، اساں ہی چھوڑ ڳئے۔ چاچے دا منہ ہی لتھا وے۔ لائک کرو، لائک کرو۔